شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. سڀني ٻڌندڙن کي عرض آهي ڪي اسان جي چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪمينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا. چرن چڪڻ چٽ ۾ ويساريان ڪيئن وري ڪنان عهد الست جيڪ تهائين پري. لم يلد ولم يولد ماروئي ڪوهه ڪري، اڄڪ ڪالهه مري ساري سانڀيڙن کي. چرن چٽڪڻن چت ۾ ويساريائين ڪيئن وري، جن ٿي پيء پياريو منجهان سڪ سري، ونهي ويڙي چن جي سٽائڻ سري. ٿرن ٿوڪ ڌري اٺي ويڙها اڪري. چرن چٽڪڻن چت ۾ وساريائين ڪين ورن. ليس ڪلمت هي شين پسڻ ناهه پرين. پڪا پنهوهارن نيئي اڏيا ناهه ۾. چرن چٽڪڻن چت ۾ رهيا اندر روح. اٺي ويڙها اڪري مارو مٿي موهه. ويرون ولهوڙن جون ساريان گهڻو صبوح. وري سي کارا کوهه سنجيم جي ساڙيا جا. بير کنيائون بر ۾ پيارن پنهون. سجن ساٺي ڪن تي وڏي وير ويهون. پايو جر جندن ۾ ڪوڏان ڪن ڪهون. ڏيهان ڏينهن نئون مون کي ورهه ويڙهيچن جو. اڌي آٿن تي جيلان پاڻي پاتار ۾. وارو ويسيرين ڏيهان ڪونه ڏئي. مون ڪميڻي کي مٿان کوهه کڻي ويا. سرتين سڄڻ ڇڏيو ستين ڳالهه سوئي. ماريچي ماريڙن ۾ ڪڏهن ڪانه هئي. عمر آئون نه موئي ان اوڀاليان اگهين. ڀني جي ڀوڻن ڀيڄ ڀڻڪو نه سڻان. سڄڻ واريون ستيون وڃي ويڙهه ورن. ٻيا سيٽ سڙن ترهي ٻنهي ڪنڌين. عمر ٿيم اپار ورهه وٽيان ڪن سين. ڏوٿيڙا ڏور ٿيا ٿڳان ڄن تنوار. سٽائون سنگهار کوهن تان کڻي ويا.